کراچی ءَ امیجن پاکستان سال 2030 ءِ شاندار مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مہمان ہاس چیئرمین پی بی اے ءُ چیئرمین دنیا میڈیا گروپ میاں عامر محمود بیتگ، جبکہ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ہم مراگش ءَ ساڑی بیتگ۔ مراگش ءَ پاکستان ءِ مستقبل ءُ ایڈمنسٹریشن ءِ سرا گپ تران بیتگ۔ کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری ءِ درگت ءَ پولنگ 28 دسمبر ءَ بنت۔ اے درگت ءَ نام گپتی کاگدانی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کوئٹہ ءِ چار ٹاؤن، میونسپل کارپوریشنز ءُ یونین کونسلز ءُ وارڈ ہم ہوار اَنت۔ کوئٹہ ءِ 172 یونین کونسلز ءِ 641 وارڈانی واستہ 3150 نام گپتی کاگد جم کنگ بیتگ اَنت۔ بلوچستان ءِ دیر دراجیں دمگاں زندگ بوگ یک مزنیں جہدے کہ ہمودا اسپتال بس نامئیگ اَنت، نرس نے، ڈاکٹر ہم ناپید، ہمودا کہ مات چک بیوکیں زالبول مرگ ءِ دپار جوڑ باں۔ صوبہ ءِ زچہ بچہ ءِ بیرانی شرح پاکستان ءِ سجیناں گیش اِنت۔ ہمک سال بازیں مات علاج نہ بوگ ءِ سبب ءَ مرگ ءِ دپار جوڑ باں۔ آئی جی پولیس بلوچستان محمد طاہر ءَ صوبائی پولیس ءِ ہستیں کاروائی ءِ سرا دلجمی درشان کتگ ءُ گوشتگ کہ مہلوک ءِ جان ءُ مال ءِ رکھینگ پولیس ءِ اولی ترجیح۔ آئی ءَ کڈنی داتگ کہ جرم ءَ ہواریں مردمانی ہلاپ مؤثر منظم کاروائی اولی ترجیح۔ آئی جی پولیس ءِ ردا گوستگیں ہفتگ ءَ جوانیں کارپد پیش دارگ بیتگ۔ کراچی ءِ کارونجھر پہاڑ ءِ کٹائی ہلاپ زہرشانی کنوکیں وکلا صوبائی وزیر ناصر شاہ ءَ چہ مذاکرات سوبمند بیتگ اَنت۔ وکلا ءِ وفد کمشنر ہاؤس ءَ چہ واتر روانگ بیتگ۔ کراچی بار ایسوسی ایشن ءِ صدر عامر نواز وڑائچ ءِ سروکی ءَ ڈل ءَ صوبائی وزیر ناصر شاہ ءَ گوں گند ءُ نند کتگ، چارٹر آف ڈیمانڈ پیش کتگ۔ جوائنٹ اسٹاف ہیڈ کوارٹر ءَ chairman joint chiefs of staff committee Sahir شمشاد مرزا الوداعی مراگش برجم دارگ بوتگ۔ I S P R ءِ ردا مراگش ءَ پیسریگیں joint chiefs of staff committee ءُ سینئر آفیسراں بہر زرتگ۔ جنرل ساحر شمشاد مرزا ءِ 40 سالیں عسکری خدمت ءَ خراج تحسین پیش کنگ بیتگ۔ کرم وستی دمگ ءَ مارٹر گولہ لگگ ءَ چہ پنچ چک بیران، بیران بیتگیں چکانی عمر 7 ءَ بگر 18 سال ءِ نیامی۔ پولیس ءِ ردا مارٹر گولہ حاجی گلاب نامی مردمانی لوگ ءِ سرا کپتگ۔ فیصل آباد ءَ موسم سارت بوگ ءِ ہمراہی ءَ لنڈا بازار ءَ خریداری ءِ رجحان ءَ گیشی بوتگ، جبکہ گران نہادی ءَ چہ پریشان ءُ تکانسریں مہلوک کارمرز بوتگیں چیزانی نہاد ءَ چہ ہم پریشان۔ لنڈا بازار ءَ چہ گرمیں گد ءِ گرگ نوں ہم مشکل اِنت۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربرانی تھیسس ڈسپلے برجاہ اِنت۔ جتائیں ڈپارٹمنٹانی نودربراں وتی آرٹس ءُ پٹ ءُ پولی سرحال ءُ تخلیقی کارانی وسیلہ ءَ چاگردی ءُ دود ءُ ربیدگی جیڑہ جوانیں وڑاں دیما آورتگ اَنت۔ فوزیہ نور ءَ وتی اسکلپچر ءِ وسیلہ ءَ پشتون چاگرد ءَ کم عمر ءِ آروس ءِ وڑیں حساسیں بنگپ جوانیں وڑاں دیما آورتگ۔ ایرانی نیشنل سیکیورٹی کونسل ءِ سیکرٹری علی لاریجانی ءَ جی ایچ کیو ءِ تر ءُ تاب کتگ ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی کمک، دمگی سلامتی، باہمی سیادی ءِ گیش مضبوط کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ کراچی بار ایسوسی ایشن نیمگ ءَ چہ کارونجھر پہاڑ کٹائی ءِ ہلاف سندھ ہائی کورٹ ءَ چہ سر وزیر ہاؤس داں احتجاجی روانک کشگ بیتگ۔ وزیر اعلیٰ ہاؤس ءِ نیمگ ءَ گیش پولیس ءُ وکلا دارگ ءِ کوشش کنگ بوتگ۔ پولیس ءَ چہ جھڑپ ءِ نیام ءَ بازیں وکلا کنٹینر ءِ سرا اوشتاتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ ہزارہ ٹاؤن ءَ کرانی روڈ ءَ لوگ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بیتگ۔ تراک ءِ آسر ءَ چار مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا گیس لیکیج بوتگ، چرشی سبب ءَ تراک بیتگ۔ ٹپی طبی کمک ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ واستہ 4 کروڑ 80 لکھ ڈالر گیشی فنانسنگ ءِ منظوری داتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا فنڈ صوبہ بلوچستان ءِ آپ ءِ بابت ءَ منصوبہ ءِ سرا ہرچ کنگ باں۔ بلوچستان ءِ ضلع سبی ءُ آئی ءِ کش ءُ گور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بوتگ، چشکہ زمین چنڈ ءِ جہلانکی 10 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ بنجل سبی ءَ چہ 60 کلومیٹر دیر گوریچانی روکپت ءِ نیمگ ءَ بیتگ۔ کندکوٹ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ کسانیں نودربر ءَ ہوار دو مردم ءِ کوش بوتگ۔ اے ویل ءَ دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ۔ ویل ہما وہد ءَ پیش اتکگ وہدے چک اسکول ءَ روگ ءَ بیتگ اَنت۔ راہ ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسر ءَ بیران بیتگ اَنت۔ ویل ءِ ہلاپ شہر ءَ زہرشانی ہم کنگ بوگ ءَ اِنت۔ کراچی ءَ واٹر ٹینکر ءُ گاڑی ٹکر ءَ چہ ورنا ءُ زالبول بیران۔ ریسکیو حکام ءِ ردا بنارس چوک ءِ نزیک واٹر ٹینکر ٹکر ءَ چہ ورنا ہما موہ بیران بیتگ۔ بیران بوتگیں ورنا ءِ پجار 25 سالی شاکر اللہ ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ راہگیرے بیتگ۔ قومی اسمبلی اسپیکر ءُ ایرانی سیکرٹری سیکورٹی کونسل ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دمگی سلامتی ءِ سرا گپ بیتگ۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ گوں ایرانی سپریم نیشنل سیکورٹی کونسل ءِ سیکرٹری ڈاکٹر علی لاریجانی ءَ گوں گند ءُ نند بوتگ۔ اے درگت ءَ پاکستان ءُ ایران ءِ سیادی، دمگی سلامتی، پارلیمانی کمک ءُ اقتصادی شراکت داری ءِ سرا گپ تران بوتگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال خان ءَ گوشتگ، سرکار صنعتی پڑ ءِ واستہ لین ءِ نہاد ءَ کم کنگ ءِ واستہ گامگیج زیرگ ءَ اِنت، دانکہ صنعت ءِ سرا بار کم بہ بیت، ملکی معیشت ءُ سرمایہ کاری ءَ فروغ برسی۔ مراگش ءَ تران کنان ءَ جام کمال خان ءَ گوشتگ کہ سرکار معاشی چیلنج ءَ جوانیں وڑ ءَ چارگ ءَ اِنت۔ ڈپٹی کمشنر کچھی کیپٹن ریٹائر جمعہ داد خان مندوخیل ءَ ضلع ءِ امن ءُ امان ءِ جاورحال برقرار ایر کنگ ءُ ناوشگوار ویل ءَ چہ رکگ ءِ واستہ دفعہ 144 نافذ کتگ، ہما کہ 10 دسمبر سال 2025 ءَ برجاہ بیت۔ نوٹیفکیشن ءِ ردا ضلع ءِ درستیں قانون نافذ کنوکیں ایجنسی ترندی ءَ چہ احکامات ءِ سرا عمل درآمد یقینی جوڑ کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ خضدار ءَ خان خدائے داد خان ءَ سال 1871 عیسوی ءَ ادا قلعہ جوڑ کنائینتگ۔ اے قلعہ خضدار شہر ءِ عین نیام ءَ، ہما کہ نوں پرشت پروشی۔ اے قلعہ ءِ نشان ہم پش نہ کپتگ اَنت۔ محکمہ آثار قدیمہ ءَ اے نیمگ ءَ اگاں توجہ نہ دات، گڑا اے تاریخی قلعہ ہم گار بیت۔ ربالکار دفتر خارجہ طاہر حسین اندرابی ءَ دنیا ءَ چہ لوٹ کتگ کہ بھارت ءِ گیش بیوکیں اسلاموفوبیا ءُ اسلامی ورثہ ءِ پادمالی ءِ سنجیدہ نوٹس زیرگ بہ بیت۔ ربالکار ءَ گوشتگ، بابری مسجد دیرگی محیط تاریخی عبادت گاہے بیتگ، ہما کہ سال 992 ءَ انتہا پسند ہجوم ءَ شہید کتگ۔